mi nombre es Julia, soy de Rumanía, soy musulmana hace 15 años. El dolor de la madre y el dolor de la gente que quiere que sus hijos vayan por el camino de ellos, pues no lo tomo para nada bien. Y estoy apoyándolos y estoy de acuerdo con ellos. كي لا بغى يقلع عليا واحد حاجه لي عزيزه عليا كاينه في قلبي بغى يقلع عليا. تبارك الله عليك فرح. ما تبكيش كاين معاك الناس وكاين معاك كلشي، ما تبكيش طبيعه الحال. بنتك قويه. Salam alaikum, mi nombre es Julia, soy de Rumanía, soy musulmana hace 15 años, tengo tres hijos, dos de ellos llevan el pañuelo sin que nadie le obliga, es su decisión, en cualquier momento como se lo han puesto se lo puede quitar. Estoy aquí hoy para apoyar a Farah, que es mi vecina, mi amiga, mi hermana, todo. Y estamos aquí para apoyarla porque nos parece una gran injusticia lo que le está haciendo a una niña. Y nada, no sé, un poco más. Inshallah que todo salga bien y que se haga justicia y que no tenemos que estar aquí por esta situación que me parece, no sé. Bueno, muchísimas gracias. Actuaríamos de la misma forma porque todo el mundo tiene su derecho y si el derecho de ellos es llevar velo, pues yo los veo en su derecho, no sé. Me parece muy mal de parte del colegio que estén haciendo esto, además que es una niña, ¿sabes? No sé qué más decirte. ¿Sois vecinos? ¿Cómo la conocéis? No, trabajamos con ella. Trabajamos con ella, ¿sabes? Vale, vale. Y son muy buenas personas, ¿sabes? Que por lo menos si fueran gente mala. ¿Veis que lo pasa mal su madre? Sí, ha pasado mal. Tuvo el trabajo, ¿no? Sí, veía un poquito de caída. Además nos han contado que ha tenido un bajón, que es de ansiedad y toda esa cosa. Vale, muchísimas gracias. ¿De qué país eres? De Ecuador. De Ecuador, vale. Vale. Pues me parece muy mal por parte de la institución y por el director, porque todos tenemos derecho a escoger la religión que queramos, tanto como ellos y tanto como ellos. No le veo nada de malo utilizar un velo y pues por parte de su madre que se encuentra muy mal, la niña también puede crearle un problema psicológico y pues están actuando demasiado mal. Y pues nada, me parece injusto porque el dolor de la madre y el dolor de la gente que quiere que sus hijos vayan por el camino de ellos, pues no lo tomo para nada bien. Y estoy apoyándolos y estoy de acuerdo con ellos. Y pues espero que ellos tomen conciencia de lo que están haciendo. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته متابعينا الكرام. كما كتشوفوا جينا المؤسسة اللي كتعتبر يعني ظلمات هذه الطفلة هذه. معنا العائلة والابنة ومعنا عضوة من جمعية البر والإحسان. جمعية البر والإحسان. غادي نشوفوا كيفاش المهاجر المغربي كيعيش في هذه الدولة هذه وكيفاش كذلك يقدر يدافع على حقه، لأن هذه العائلة هذه ما بغاش تسكت. الابنة ديالهم جايبة 15 يوم وهي ما كتدخلش المدرسة. علاش؟ لأن المدير بغى وقال لها ان الحجاب هو قله ادب بالنسبه للاسبان. الحجاب قله ادب. السلام عليكم الاخت. وعليكم السلام ورحمه الله تعالى وبركاته. كيفاش كتبان لك هذه القضيه نتاع الحجاب قله ادب وحنا عيالاتنا وبناتنا وكل شيء كيدير الحجاب؟ في الحقيقه كتبان لي هذا مبرر غير مقبول، لان عمر الحجاب ما كان قله الادب، هي حريه شخص يرتدي اللباس اللي بغى، هذيك من ضمن الحريات. وحنا هنا ضد التصرف العنصري، ضد هاد التلميذة فرح، وكنساندوها
وحنا مستعدين نوقفوا معاها حتى ترجع الحق ديالها ان شاء الله باذن الله في التمدرس، لان كنعتبروا حق التمدرس هو حق كل تلميذ بغض النظر على طريقه اللباس ديالو ولا الديانه ديالو. الجمعيه ديالكم التحقات حيت ساقت الاخبار ولا حيت عيطت لكم العائله ولا كيفاش التحقتوا بينا؟ عن طريق الواتساب الام ديال التلميذه صيفطت اوديو واتصلنا به، وفعلا يعني الناس كاملين كانوا ضد هذا التصرف العنصري وبغينا نوقفوا، بغينا حتى حنا نساندوا هذه التلميذه هذه. شي نصيحه للمهاجرين بصفه عامه اللي كيتعرضوا لهذا النوع من التصرفات؟ ما يسكتوش على حقهم ويدافعوا على حقهم باي وسيله. شكرا. معنا كذلك العائله ديال التلميذه الاب والام وكذلك التلميذه. مرحبا بك اخي. بارك الله فيكم اخويا. باش كتحسوا كيفاش لقيتوا راسكم يعني في هذا الامر هذا، في هذا الموقف هذا اللي لا يحسد عليه احد؟ لا اله الا الله، صافي ما علينا ما بينات، جابوا لنا النورماس هذو ما كانوش في بالنا في الحسبان ديالنا. كان عندها حقوق وهما دايرين سميتو دايرين واحد النورمال اللي ما تدخلش للعقل. لا لا لا. واحد السؤال، نهار جيتي لهنايا وقال لك المدير بان البنت ديالك مرفوضه ما غاديش تدخل، واش ما اتصلتيش بالشرطه؟ لان هذه مؤسسه عموميه وكتخلص من الضرائب ديال الشعب كامل، ما عندهمش الحق يفرضوا امر بحال هذا. مشيت للنيابه نتاع سميتو ديال التعليم، دفعت لهم واحد الشكايه للمفتش الانسبكتور اللي مكلف بهذا الاستيتوتو، فبقات جوج سيمانات. البارح جاوبني من نهار 11 حتى البارح، ما عرفت واش هذا الشيء تيديروه عنوة باش يدوز الوقت هكاك وحنايا نغيروا الراي ديالنا ونحولوها من الاستيتوتو، ولا ما فهمت حاجه انا. تراجع على الحجاب ديالها، ما عرفناش علاش دايرين. واش ما كتظنوش ان التنازل ديال التلميذات قبل هو اللي خلانا نوصلوا لهاد المساله هذه؟ بطبيعه الحال هي متشبته بسميتو بالراي ديالها، الحريه ديال الاختيار ديالها بسميتو ارتداء الحجاب، والحجاب جاء الحمد لله في هذا الوقت هذا كان عن اقتناع، والحجاب ما تيجيش ما كاينش عنده شي عمر محدد. شي عمر محدد. تبارك الله، هما معنا بنيتات صغيرات ودايرين كذلك الحجاب. ولاد خالها ندوزو نشوفوا البنيتات. تبارك الله عليك فرح. شكرا. باش كتحسي واش فرحانه شتي هاد الناس كاملين جاو على وديت فرح باش يكونوا مع فرح في هاد اللحظه هذه؟ فرحانه بزاف، وخاصني غير نقول كاملين شكرا حاجه سوقفتوا معايا كاع هاد الوقت. باش كتنصحي البنيتات بحالك اللي تعرضوا لهذا المشكل هذا؟ شنو يديروا؟ يكونوا قويات، يكونوا يوقفوا مع باباهم وماماهم، يوقفوا ما يرجعوش اللور. لا هما بغاو ما يخليوش هادو المدير ما يخليهمش حيدوا لهم شي حاجه اللي بغاو. هادشي دابا انت كتحسي بان بغى يحرمك من شي حاجه اللي انت بغيتيها؟ كلا بغى يقلع عليا واحد الحاجه اللي عزيزه عليا كاينه في قلبي بغى يقلع عليا. تبارك الله عليك فرح. ندوزو عند الام. ما تبكيش ما تبكيش، كاين معاك الناس وكاين معاك كل شيء، ما تبكيش بطبيعه الحال. بنتك قويه تبارك الله، عندك راجلك، عندك عائلتك، عندك مجتمع معاك مغربي، هادشي علاش بغيناك تكوني قويه انت. بارك الله فيك اخويا. شكرا. العائله شنو تقولي؟ احنا خويا اول حاجه الاقوى تكونوا اقوياء، اي عائله تكون قويه وتكون متضامنه ومتشابكين مع بعضياتهم ويشجعوا بنياتهم ويوقفوا وراهم، لانه بزاف ديال البنات مساكنه ما كيلقاوش العائله ديالهم اللي واقفين ومن وراهم، ربما خوفا ربما وكينهزموا يعني في المحطه الاولى، ما كيقدروش يدوزوا حتى يعني حتى شي حاجه ما تيقدروا يديروها. كيف ما تشوفوا، ما حنا الله سبحانه وتعالى يسر لنا الامور بواحد الطريقه اللي سبحان الخالق. حنا دفعنا الحق بنتنا وعلى بنتنا وعلى البنيات ديال الناس كاملين، وها هو الله سبحانه وتعالى ميسر لينا ومعنا الناس. واش غنقول لك؟ الحمد لله، لا اله الا الله، هذا ما كان رسول الله، لا اله الا الله. وهاد الناس هادو كنقول لهم يكونوا اقوياء ويدافعوا على حقهم، حيت من حقنا، حيت من حقنا ندافعوا على حقنا. وكما عندنا واجبات عندنا حقوق، عندنا حقوق كما عندنا واجبات وكنحترموها وكنخلصوا الواجبات ديالنا كنقوموا بها كنحترموا الناس كل شيء، حتى الواجبات ديالنا بنفس الطريقه خاصنا ندافعوا عليها ونقلبوا عليها ونجيبوها، ما نسمحوش فيها.
ما نسمحوش فيها، ولكن كنوصي الناس عفاكم الله يرحم والديكم بطريقه سلميه، طريقه حضاريه، دائما سلميه وحضاريه، حيت حنا مسلمين والاسلام راه يعني السلام ماشي شي حاجه اخرى. هذا ما كان. شكرا اخويا، بارك الله. شكرا لكم وحد سعيد بطبيعه الحال. كنتمنى كل الناس اللي دازوا من هذا الموقف هذا يكون عندهم قوه، يكون عندهم شجاعه، ما كاينش شي حاجه كتخلع، حتى شي حاجه ما كتخلع. حنا عايشين في الدوله هذه، وكما قالت الاخت مادام عندنا واجبات وكنوفيو بالواجبات ديالنا، كذلك ما بغيناش نتهضموا في الحقوق ديالنا لا اقل ولا اكثر. شكرا لكل المتابعين، ونشوفكم ان شاء الله في فيديو اخر، وتكونوا دائما في احسن الاحوال. دمتم في رعايه الله، السلام عليكم.